آئی خود میداک منیر یو۔ سلام و دروت گلیں راج۔ مولوی روانبد گوشی کہ لج جوا دور کاں شومیں کسو۔ او دومی بار عابد سلمک، سلمک نمیرانیں غلام احمد لوگیگیں، مرچی باندا لندنا ایں، پروٹوکولان توکا ایں کہ نمیرانیں غلام احمد لوگیگ بیتا، ای جانا اتریں۔ عابد در محمد بلال براتیں، مرچی باندا جرمنی آئیں۔ یو۔ اللہ نزر اختر ندیم و بیل پہ تیوگیں قیادت کجائیں؟ قدس کٹائیں، ایرانی انٹیلیجنس قدس کٹائیں تو آئی بوٹاں چٹگیں۔ و ما اے گوشگا تھا کہ نمیرانی غلام احمد ء دو سانگ بیتگاں۔ اولی سانگ ء زہر وارتا وتا کشتگی، آئی ء چہ دو چک، مردیں دو چکاں، یکے بالاچیں، مستریں چک ایوبیں۔ ایوب چدو پیسر 2010 زمانگ ء دبی ء منی کرا بیتگ۔ آ پدا دبی ء واتر کن۔ بلال کوئے گو عابدے گوشگے پدا رد کپی۔ واتری بایدیں مکتیں مرچی سلمک آ جاگہ آئیں، مرچی ایوب ہما جاگہ بیتی۔ بلے پدردی گپ اشیں وہدے کہ نمیرانیں غلام احمد جند ناکوزاتک و اولی سانگ کہ زہر وارت ہمے سلمک و ہاترا کہ سلمک نمیرانیں غلام احمد بلوچی ء گوشن کہ چیر کشی یو۔ گڑا ایوب مات مری، ایوب چورو بی بزا، ایوب ہمے سلمک کرا کہ سکین دینتی پدا۔ پدا وتی جند ناکو شریف چک، حاجی شریف مرچی سندھا درپدریں اور غلام احمد چیئرمین دو، منی نزا دو نیاڑی جنین چک ہم آئی ء گون انت۔ شہید ہالد ء گوں دلجان شہادت بی بی مند توکا یو۔ شہید ہالد ء گوں دلجان شہادت بی بی، یکے پکیر ردیگی ء شہادت بی بی۔ اے کل بلالک ء کارستانیاں و اے کلانی سبب اے بیتا کہ مکران توکا و دنیا ء یومین ہر کنگ ء ہاترا اللہ نزر ء گوشتگ کہ تو اے بلالک ہرچی بکن، نی جہد بہائیں، نی لیلامیں۔ بلالک ء ادا ہزاراں دزی کتگ، دزی کنگ ء۔ احسان شاہ ء ٹینکر بہ باں، ٹیکس بہ باں، منشیات بہ باں، دنی وہدے ہمے کاراں گندیں سلیں کنگیں و وتی پت ء در محمد ء قبر ء امبو کنگیں یو۔ ایوب گڑا کسان بی، ایوب شان کرا کہ ایوب ء گوشاں کہ تئی عابد، تئی ناکو مخبرے، شی حالت شہید کنائینتا، شی آ کنائینتا۔ ایوب کسان بی، 13، 14 سال ایگ بی، رو وتی جند ء ناکو ء جاں۔ مرچی آد شریف درپدریں سندھے، مرچی بلالک سلینڈریں، مرچی بلالک تیوگیں ٹک مند توکیں۔ یو۔ اے سکیں پدردیں قصہ آں، بلے بلوچستان و دنیا ء یوم نر کنگ ء ہاترا و بلوچ نیشنل موومنٹ کہ مرچی بیلپ ء کٹ پتلی ایں و دنیا ء دیما سفارتکاری ء دروگیں سازش ء پندل ء کنگیں۔ اصل ء دنیا نہ زانگے کہ آ قدس ء ایجنٹ ایں۔ ہمے قاضی داد محمد ریحان کہ بینم ء بلوچ نیشنل موومنٹ ء انفارمیشن سیکرٹری ایں، ہر روچ ایرانی انٹیلیجنس قدس ء آفیسا ایں، وتی منا جرنلسٹ ء وتا کن، زرمبش ہمشیا گون ایں، ہر رو گوشی کہ ما اسرائیل ء ہلاپا اے نبشتہ کتا، آ نبشتہ کتا۔ یو نی گوشدارے۔ ایوب بزگ وتی جند ناکو ءَ عابد ءَ شہید کاں، حاجی شریف در پہ دریں، مرچی سندھا ایں، مرچی دنیا ءِ نزا غلام احمد ءِ فیملی سلمک ایں، لندن ءَ ایں، پروٹوکول ءَ ایں، عابد ایں۔ بلے اے نیاں، اے اصل ءَ بلوچستان و بلوچ راج ءِ و نمیرانیں غلام احمد ءِ آستونکانی سیاہ مار بیتگ انت و استاں۔ و بلوچ نیشنل موومنٹ مرچی کہ یرگمالیں، آ بلوچستان ءِ آزادی ءِ تحریک ءَ ما بلوچستان و بلوچ راج ءَ اے گوشگ لوٹاں کہ 2004 ءَ 31 مئی ءَ وھدے کہ شال ءَ یک سیشنے بیتیں، اے سیشن ءَ تا تچکا نمیرانیں غلام احمد گوشی کہ من دنیا ءَ و بلوچستان ءَ گمراہ کنگ نہ لوٹاں، آزادی ءِ نقادہ تچکا کاری۔ چد و پیسر نمیرانیں فدا احمد ءِ زمانگ ءَ، بی این وائی ءِ زمانگ ءَ حق حاکمیت بی۔ گڑا مرچی ہمے 2022 ءِ سیشن ءَ قدس ءِ گوشگ ءِ پدا بی ایل ایف ءِ شریں نکات در کنگ بیتگ کہ مارا گریٹ آف بلوچستان ءِ کارا کار نی، ما اے بلوچستان ءِ جنگ ءَ کنیں۔ یک پالیسی بلوچ راج ءَ ریپینگ ءِ گوں شہیدانی خوناں، گوں غلام احمد ءِ، لالا منیر و شیرجان ءِ کلیں بندیگانی خوناں گوں یک دگائی۔ من اے گوشگ لوٹاں کہ بلوچستان و بلوچ راج یومین خر مبی کہ دنیا مرچی سیمی عالمی ورلڈ وار 3 ءِ نیمگا روگیں، آ گراؤنڈ ہم بلوچستان ایں۔ یو وتی پشکپگ ءِ ہاترا، وتی زندگ دارگ ءِ ہاترا بلوچ دانشور، بلوچ لیڈر نی، دانشور نی، صحافی نی، بلوچستان نوگو ایریا ءِ ڈاکٹر ماہ رنگ قید و زندانانی توکا ایں۔ کسے کہ گپ کاں، اختر ندیم آئی ءَ شہید کاں، 16 سالی گونڈواں شہید کنگ، اے کل پدردیں گپاں۔ بلے راستی ایشیں کہ اے تکا کہ منی 21 سال ءِ سفریں، ادا کہ ما ہر کس کندرا دیتا، ما درستاں راج دیما ٹک و نشان کناں۔ You, you استو بلی۔ زندگ بیں، گندگ بیں، ہست باتے و بلوچ باتے۔ نمیرانیں فدا احمد گوشی کہ یکجائی تپاکی دا گڈی منزلا مارا اے جدوجہد، اے جنز اپڈیٹ کنگیگیں کہ اشاں برتگاں، بہا کتگاں، بلوچستان و بلوچ راج ءَ، راجی ورنایاں پچ گرگیگاں۔ یو۔